جی دوستو، اتھاں اس عمارت دے وچ بڑا عرصہ گزارا سے یار، اس عمارت دے وچ بڑا عرصہ گزارا سے۔ اے ایجنسی بݨائی ہاسے اتھاں، پہلے کوک دی تے وت بݨائی ہاسے پیپسی دی۔ اڄ اتھوں ٹپا ویندا ہامی تے حالات ݙٹھے میں تاں انتہائی ڈینجرس پوزیشن ہے یار اس عمارت دی۔ تاں ختم تھی ڳئی ہے عمارت تاں تقریباً۔ اے دروازہ ہئی، کہیں دور اچ اتھاں اپݨے ٹیلی فون نمبر لکھے ہاسے، جیڑھے اڄیں وی لکھے کھڑوتے۔ جی دوستو، اے ساݙا دفتر ہوندا ہئی کہیں دور اچ، اتھاں اساں ٻاہندے ہوندے ہاسے۔ اے ساݙا دفتر ہوندا ہئی، اے ختم ہو ڳئی ہر چیز۔ ہر چیز بنداں نال ہے یار۔ اے ݙیکھو۔ جی دوستو، اے ساݙا گودام ہوندا ہے، جیڑھا اے ڈھٹھا پئے، کہیں دور اچ ساݙا اے گودام ہوندا ہے۔ اتھاں اساں مال رکھدے ہاسے، اتھاں اساں اپݨا مال رکھدے ہاسے۔ اس برآمدے دے وچ اساں اپݨیاں گݙیاں کھڑیندے ہوندے ہاسے۔ اے ݙیکھو، ہر چیز ختم ہو ڳئی ہے یار، ہر چیز ختم ہو ڳئی ہے۔ بڑا عرصہ زندگی دا ہک حصہ گزارا سے اتھاں یار۔ اے ݙیکھو، اس دیوار نال اساں اپݨا باردانہ رکھدے ہوندے ہاسے۔ اس جاہ دے اتے ساݙا چلھا ہوندا ہئی، ایں جاہ تے ساݙا چلھا ہوندا ہئی، اتھاں اساں کھاݨا پکیندے ہوندے ہاسے۔ اتھاں اساں اپݨا باردانہ رکھدے ہاسے دیوار دے نال۔ اس برانڈے دے وچ اساں اپݨیاں گݙیاں کھڑیندے ہوندے ہاسے۔ ہیں، کیݙی رونق ہوندی ہے یار اتھاں، اتنی رونق ہوندی ہے، اتنی کہ کیا بات ہے۔ تہاکوں بڑی دلچسپ ڳالھ سݨاواں اس عمارت دی کہ اے عمارت گورنمنٹ دی ہئی۔ سب توں پہلے بݨا ہئی ریسٹ ہاؤس، وت ریسٹ ہاؤس نواں بݨ ڳیا ہئی، وت ایکوں سکول بݨایا ہن چا۔ وت اے سکول دی عمارت ہی ختم کیتی ہن چا۔ وت دوستو ایکوں بݨایا ہن شفا خانہ حیوانات۔ اے ݙٹھا وے، اڄیں لکھا کھڑوتا ہے، شفا خانہ حیوانات۔ وت اس توں بعد اے اساں کرائے تے گھدی ہئی جاہ، تے اے ساکوں شیزان the agency ہوندی ہئی، پیپسی the agency ہوندی ہئی۔ اے ساݙا ہک دوست ہئی، اللہ اوکوں جنت دی جاہ ݙیوے، اقبال مرحوم شودا فوت تھی ڳئے۔ اے کمرہ اوندے کول کرائے تے ہوندا ہئی، تے اتھاں گیٹ لڳا ہویا ہوندا ہئی۔ ہݨ تاں گیٹ ہی ختم، کوئی پٹ کے گھن ڳیا یار، ہݨ تاں گیٹ ہی کونی۔ اے اڄیں توݨی وی بوتلاں دے نشان اتھاں پین ترٹیاں ہوئیاں دے۔ اے ڈھکݨے وغیرہ پین، اے بوتلاں دے اڄیں نشان پین۔ اے اڄیں وی، اے ݙیکھو، اے بوتلاں دے نشان اڄیں وی ہن۔ ہر چیز اجڑ ڳئی ہے یار، ہر چیز اجڑ ڳئی، ہر چیز۔ ہاں، بڑی رونق ہے یار اتھاں۔ اتنی رونق ہوندی ہئی نا اتھاں، 24 گھنٹے بندے ہوندے ہن، کاروبار ہوندا ہئی، ہر چیز ختم ہو ڳئی ہے۔ اڄ اس جاہ کوں اجڑے ہوئے ݙیکھ کے دل کوں ٻہوں تکلیف تھئی ہے یار، ٻہوں تکلیف تھئی ہے۔ اتھاں 1 کروڑ روپے دا کاروبار ہئی اس ٹائم they وچ، 2002 دے وچ۔ اڄ پرسان حال کونی اس جاہ دا۔ ہݨ مالک مکان وی ایندے اتے 1 روپیہ لا کے اس عمارت تے راضی نہیں۔ اس دور دے لنٹر وی ڈھہہ ڳئے۔ جی دوستو، بڑا عرصہ اتھاں گزارا سے، لیکن افسوس کہ اڄ ہر شے اڄڑ ڳئی ہے۔ اے پچھوں وی حویلی ہے علیحدہ، نلکا پچھوں لڳا ہویا ہئی۔ اتھاں اس ڳلی دے وچ اپݨا، میرے کول بیڈ فورڈ راکٹ ہوندا ہئی، 25 21 ٹرک ہوندا ہئی۔ اس ڳلی چ میں ٹرک کھڑیندا ہوندا ہمی۔ اس جاہ دے اتے مزدا کھڑوتا ہوندا ہئی، شاہ زور کھڑوندی ہئی ساݙی، تے ہک ڈالا ہوندا ہئی، او کھڑوندا ہوندا ہئی۔ ہݨ تاں ختم تھی ڳئی یار ہر شے۔ بڑا افسوس لڳا یار اس جاہ کوں ݙیکھ کے اڄ۔ اتنا زیادہ افسوس لڳا ہے کہ میں حیران ہاں یار۔